حيدرآباد ۾ لائيو اسٽاڪ ۽ فشريز کاتي پاران چوپائي مال جي ٽي روزه نمائش پڄاڻي تي پهتي. جانورن جي نمائش جي آخري ڏهاڙي واري تقريب ۾ P P chairman Bilawal Bhutto Zardari, Sindh جي وڏي وزير سيد مراد علي شاهه سميت عبدالباري پتافي، سيد سردار شاهه، سيد ناصر شاهه، ڄام خان Shoro, M N A Tariq Shah Jamot ۽ ٻين شرڪت ڪئي. ملڪ جي مختلف شهرن مان آيل چوپائي مال جن ۾ ڪنڍي مينهن، مليري ڍڳيون، ڪاموري ٻڪرين سميت ناياب نسل چوپائي مال جي ڪيٽ واڪ ڪرائي وئي. آخري ڏينهن واري تقريب ۾ شريڪ P P chairman Bilawal Bhutto Zardari livestock and fisheries کاتي جي اهڙي عمل جي ساراهه ڪندي چيو ته. پورا ٽيم ني بهت محنت ڪي ساٿ يهان ڪام ڪيا هي اور تين دن سي يه ايگزيبيشن چل رها هي. هر سال حيدرآباد ۾ لائيو اسٽاڪ ايگزيبيشن هوتا هي وو همارا ذرائع معيشت ڪي ليي همارا لائيو اسٽاڪ ڪي ليي ايڪ بهت اڇا اينيول ايونٽ بن چڪا هي جهان پورا پاڪستان سي پاڪستان ڪي لائيو اسٽاڪ ايڪ جمع ايڪ جگه جمع هو ڪي ايگزيبٽ ڀي هوتي هين اور جو آپس ۾ ايڪ دوسري سي فارمرز ايڪ دوسري سي جو فائده اٺا سڪتي هي وو بي هوتا هي ان ڪو اپرچونٽيز هوتي هين جو ان ڪا ايفرٽ هي ڪي سنڌ ۾ معيشت پي توجه دينا زرعي معيشت ڪو توجه دينا. بلاول ڀٽو زرداري چيو ته زراعت ۽ لائيو اسٽاڪ ملڪ جي ريڙهه جي هڏيء مثل آهن، وفاق کي گهرجي ته زراعت جي شعبي کي هٿي وٺرائڻ لاء صوبن جو ساٿ ڏي. ڪئميرا مين جان محمد باريجو سان گڏ Zafar Hakro, Sindh T V news, Hyderabad.